دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگ ءَ ئے یا گوشدارگ ءَ ئے، دراہ سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی زبان ءِ ہر دل عزیزیں شاعر عارف عزیز ءِ شعرانی دومی دپتر ہاک ءِ وشبو ءِ سرا کسانیں چمشانکے گوں شمئے دلگوشداری ءِ منتواری۔ دل وتی گاماں پہ کیا داری، زندگی مرگ ءِ دامنا داریت۔ ما ہمے درد ءَ عمر گوازینتا، ہمسفر بلکیں دیمترا داریت۔ و ما وتی عشق ءَ ہچ نزانت عارف، کئے کجا کئیت و کئے کجا داری۔ عارف عزیز بلوچی لبزانک ءِ پڑا شاعری ءِ جہتا زانگ بی، گوں وتی جتائیں درشانداب و جوانیں تہر و تکنیک و چہر و چیدگاں یک کسانیں وہد و مدتے ءَ آئی ءَ وتا بلوچی ءِ مزنیں شاعرانی سرپا آورتگ و اوشتارینتگ۔ ہاک ءِ وشبو آئی ءِ شعرانی دومی کتاب ءِ نام انت کہ 11 سال پیسر بزاں سن 2011 ءَ بلوچستان اکیڈمی کیچ ءِ چیردستی ءَ چاپ و شنگ بیتگ۔ اے کتاب درستی 96 تاکدیمیں، گالسنج ناصر بشیر ءَ کتا و نامداتی بلوچی ءِ نمیرانیں شاعر فاروق خالد ءِ نام ءَ انت و کتاب ءِ توامیں حق و مز بلوچستان اکیڈمی ئیگ انت۔ رد و بندی لڑ ءِ تہا کلی 71 شعر ہوار گیجگ بیتگ کہ گیشتر دستونک ءِ تہر و تکنیک ءَ نبشتہ کنگ بیتگ انت۔ بیا منی بیماریں ارواہ ءِ گم ءَ بے گم بکاں۔ بیا کہ چموں واب کپاناں بے سر و سرجاہیا۔ و ما عزیز تئی انتظار ءِ آس بالینتگ مدام۔ چم جتائیں راہے ایر انت، دل جتائیں راہیا۔ ہمے کتاب ءِ تہا بلوچستان اکیڈمی ءِ شنگکاری مجلس ءِ باسک واجہ مقبول ناصر عارف عزیز ءِ بابت ءَ نبشتہ کنت کہ ہاک ءِ وشبو عارف عزیز ءِ شعرانی دومی دپتر انت۔ عارف عزیز ءَ وتی مقصد، فہم و وانوک گیشینتگ انت۔ پمشکا آئی ءِ کرا شاعری مان نہ گیشی، وتی حدانی خیالداری ءِ سوب ءَ آئی ءَ وتی باطنی درانگازی ءِ ہمراہی ءَ وتی عہد ءَ را جوان ساچتگ۔ آئی ءَ شاعری جار ءُ میار نہ کتگ و نئیکہ پہ وتا اے پولنگ پش گیتکگ کہ آ در رسانک یا ان کمیونیکیشن ءِ ہرجان بیتگ۔ اے ہیالداری یک سوبمندیں ساچکاری ءِ مستاگ و چیدگ انت۔ درد و وارا وتی روزگارے بدے، انتظار ءِ سرا انتظارے بدے۔ و مرگ و قبرا کزا یکے سرپد ببی، زندگی ءَ منا گرانیں بارے بدے۔ و شپ خدا مرزییں روچ پیما گوزنت، چماں پچ کاں چراگاں قرارے بدے۔ یا منا تو بدے سنگدلیں دژمنے، یا عزیزا دگہ درد وارے بدے۔ اے مارشت ہم عارف عزیز ءِ شاعری ءَ عیبوار نہ کنت کہ آ سوت ءِ تب و میلاں باز جاگہاں کارمرز کنت۔ سوت شاعری ءِ ہیئت و فارمے و زرباری ایشیا ءِ بازیں ملکانی تامر انڈسٹری و بیپار ءِ ہواری ءَ ازم ءِ یک توانائیں ازباب و وسیلہے زانگ بیت۔ و عارف عزیز ءَ ایشی ءِ میل ءِ کارمرزگ ءَ اشتاپ نہ کتگ و نئے اوادگی پیش داشتگ۔ پمشکا ساچکار، ساچشت و وانوک ءِ سفر گوں ہاک ءِ وشبو ءَ ہمزیل انت۔ آزگیں غم زہیرانی ارمان باں، چم گریواں دل ءِ درد درمان باں۔ تو کہ نیائے من حیران و جیڑاں دلا، تو کہ کائے من گیشتر پریشان باں۔ و دود ءِ دنیا درا گام جن پہ خدا، ہر وڑیں مشکلیں کار ارزان باں۔ ما نزانتگ عزیز ءِ وفا چوش بی، دست کٹا کپنت چم حیران باں۔ بلوچستان اکیڈمی پہ بلوچی شاعری ءَ ہاک ءِ وشبو ءَ یک سماداریں ساچکاری ءِ پختہیں سفرے ءِ دیمروی سرپد بیت۔ بلوچستان اکیڈمی ہاک ءِ وشبو ءِ خاطرا عارف عزیز ءِ منتوار انت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز و میزران بات۔